ڈر سناون والا بنا کے گلے کیا سناون والا اللہ خوشخبری تو سارے نو سمجھے چاہیے اے اگلی گل نہیں سمجھ آئی بے تیرا محبوب ڈر سناون آیا ہے مولا تیرا محبوب کینو ڈر سناون آیا فرمایا محبوب انہوں ڈر سنا دیو جنہاں نے تیرا کلمہ چھوڑ دیتا ہے محبوب انہوں ڈر سنا دیو جنہاں نے تیری ذات وچ عیب تلاش کیتے نے محبوب انہوں ڈر سنا دیو جڑے اپنے آپ نو تواڈے ورگا سمجھدے نے محبوب انہوں ڈر سنا دیو جنہاں نے تواڈا طریقہ چھوڑ دیتا ہے جنہاں نے تواڈی شریعت تو منہ پھیر لیا ہے محبوب انہوں ڈر سنا دیو اللہ انہوں کیسا دا ڈر سناواں فرمایا محبوب انہوں ڈر سنا دیو کہ اللہ قیامت دے دے محمد دے ایک دشمن کو پورا پورا حساب لمن والا ہے فرمایا ونذیرا محبوب اسی تانوں ڈر سناون والا بنا کے گلے ہیں اور چھٹی صفت بیان فرمائی فرمایا وداعیا الی اللہ باذنہ اسی تانوں اللہ دی طرف اللہ دی مرضی نال اللہ دی طرف دعوت دیون والا بنا کے بھیجے میرے نبی نے لوگاں نو رب دے سدیا ہے اپنی مرضی نال نہیں سدیا لوگاں نو رب دے سدیا ہے تو او بھی رب دی مرضی نال سدیا حضور مکے وچ پیدا ہوئے میرے نبی دا بچپن گزر گیا میرے نبی تے جوانی آ گئی میرے نبی دی ظاہری عمر 40 سال تک آ گئی انہاں 40 سالاں دے وچ میرے نبی نے کسے بندے نو رب دے نہیں سدیا نہیں سن دے بیٹھے بندے میرے 40 سالہ دے بچ میرے نبی نے بندیاں نو رب در نہیں بلایا نبی تھے رسول تھے لیکن لوگاں نو رب در نہیں بلایا کیوں کیونکہ بے اذنی ہی نہیں تھا اجازت نہیں تھی جب تک اجازت نہیں ہوئی لوگاں نو رب در نہیں بلایا جلے اجازت ہوئی اولے غار چھوڑی آ تو ہے صفاتے آکے کھڑے ہو گئے حضور نے اعلان کر دیتا قولوا لا الہ الا اللہ تفلحون دخل الجنہ او لوگوں میرا کلمہ پڑھ لو کامیاب ہو جائے 40 سال تک لوگاں نو رب در نہیں بلایا کیوں کیونکہ بے اذنی ہی نہیں تھا اجازت نہیں تھی اذن نہیں تھا جب اذن ہوا پھر لوگوں کو رب کی طرف بلایا فرمایا وداعیا الی اللہ باذنہ ایک چھٹی صفت بیان فرمائی تو